Саволи навбатӣ аз саволҳои кушод физика. Нигоҳ кунед ҳаракати якум савол. Ҳаракати дучархарон бо муодилаи x баробари 1,5 метр дода шудааст. Координати аввали дучархаронро чӣ қадар аст? Ва якбора ба саволи дуюм нигоҳ кунем. Ҳарду савол дар асл якчанд, лекин дар инҷо як чиз муҳим аст, яъне шумо инҷо сабукрав гуфтагия, як вай додагия. Дар инҷо координати аввалӣ гуфтагия ва дар инҷо координати ибтидоӣ. Яъне ин ду калима якчанд, аввал ва ибтидоӣ. Барои ҳамин ин намуди савол чӣ кор мекунем? Ин хело мушкил нест. Фақат шумо аввал ё ибтидоӣ пурсад, ҳама вақт ҷои t баробари 0 мемонад. T ин вақт аст. Яъне дар чанд сония шумо чӣ қадар роҳро тай мекунед, ҳамонро нишон медиҳад. چه کنم یعنی t 0 مونم چند میشود؟ 150 میشود. یعنی جواب من 150 میشود. اینجا وقتی t 0 میمونم جواب من 100 میشود. این سوال دیگر خیلی کردن ممکن است. چه میپرسد؟ حرکت تای کرده یا کوچی ماشین سبوکرو یا اون کس رو یا اون حرکت رو بعدی 1 ثانیه چند میشود؟ t وقتی 1 است. شما چیکار میکنیم برای سوال یکم اگر اینو کار کنیم؟ این چی معنی دارد؟ x برابر است با 150 minus 4 ضرب 1 و جواب ما چند میشه؟ 146. کوردینات حرکت داده میشه. یعنی اینجا هم میپرسه کوردینات میگن. بیاین رو تصور کنیم. چی معنی؟ اگر من خط کوردینات رو کشم، این خط کوردیناتی من است و این رو کشیدیم. از اینجا چی معلوم میشود؟ یعنی حرکت ها چی معنی دارن؟ همون رو یک از نظر بذاریم. یعنی فرموله من برای سوال یکم گفتگی است که x برابر است 150 minus 4t. یعنی در اینجا کوردینات خط x این وقت می شود. اینجا باشد جای واسه ما همچون x اگر وای کنیم. یعنی در وقت اولی ابتدایی وقتی من 0 است و من چی گفتم؟ جواب من 150. یعنی من از اگر هر اینو 150 100 150 اگر بگم هر یک کتک رو 50 و این واسه کنم 200 150. حرکت من از کجا سر میشد؟ از وقتی من 0 است از اینجا سر میشد. وقتی من 1 است موضوع حساب کردیم 146. یعنی من با پایان میروم 146 بگذار همینجا باشد و 2 باز هم پایان میرود. وقتی 2 رو میمونم چه میشود؟ 142 با پایان میرود. یعنی خط من با پایان میرود. حرکت من کوردینات های نقطه من همین طور است. یعنی در خط کوردیناتی وقتی شما این سوال رو می‌کنید برای تصور کردن چی معنی دارد این همین گونه است. در خط کوردیناتی x هم وقت است. در اینجا جای واسه من یا تای کرده ای ما